ኣውያት ኣብ ትግራይ ጸሓፊ የዕብዮ ወለማርያም ኣብ ህዝቢ ትግራይ ብፍላይ ኣብ ልዕሊ ዓኻይን መንእሰይን ጓል ኣንስተይቲ ትግራዊትን ዝተፈጸመ ግፍዒ ዘኽፍሎ ዋጋ ክንደይ ምዃኑ ንምግማት ዘጸግም እዩ። ካብዚ ብምብጋስ ዕዳ ዝተዓዲና ኢና፣ ሕመረቱ ግን ኣብ ኣከፋፍሊ እዩ። ብሓፂሩ ዕንድርና መንግስቲ ኤርትራ ዘሰዓቦም ሰዓቤናት ብዙሓት እዮም። ካብቶም እሞ እቲ ዝኸፍአ ኣሉታዊ ጽልዋ ክህልዎ ይኽእል እዩ ኢልካ እተስተንትኖ እቲ ኣብ መንጎ ክልተ መላምን ተሓዉ ዝኾኑ ኣሕዋትን ጎራባብትን ርክብ ኣብ ቅርሕንቲ ከይልወጥ እዩ። ብኤርትራውያን ዝተኻየደ ወፍርር ዓድን ሞትን ኣብ ትግራይ ከመይን ክንደይና ሰቃቕ ምንባሩ ብቐሊሉ ዝርዳእካ ኣብ ገጠር ዝነብር ህዝቢ ብዛዕባ ዘሕለፎ ጸበባ ኸዘንቱ ክትሰምዕን ከለኻ እዩ። እቲ ተግባር ነቶም ደቂ ሃገረ ሰብ ሓፂሩን እንተበልኩ ዝተኸዲሙ ይስዕስዕ ዝመስል ነገር እዩ ዝኾነም። ምኽንያቱ ድማ ብቋንቋ ትግርኛ ዝዛረቡ ሰባት ክግፍዑ ምርኣዮም ኣብ ሃተፍተፍ ዝዓሰሎ ድቃስ ዳኣ እምበር ብውንኦም እቲ ተግባር ምፍጻሙ ንባዕሎም ዘጠራጠሮም ምዃኑ ትግንዘብ። ዝኾነ ኣብ ትግራይ ዓብዪ ማሕበራውን ኢኮኖምያውን ብርሰት ኣኸቲሉ ኣሎ። ኣብዘን ዝሓለፋ 30 ዓመታት ኣብ ኢትዮጵያ ዘይነዓቕ ትሕተ ቕርፂ ተሃኒፅ እዩ። ብርግጽ እቲ ሃገር ንዘመናት ብድሑር መስፍናዊ ስርዓት ተቐፊዳ ንዓ ዝመስላ ሃገራት ግብፅን ኢራንን መባእታዊ ዝኾኑ ነገራት ከም እኒ ማሕበራዊ ኣገልግሎት ዝህቡ ትካላት፣ ንኡስ ፋብሪካታት፣ ዘቕንእ ትምህርታዊ ተቋማት ዘይነበራ ካብ ግዝኣት ጋናን ጊንን ዘይተሓይሽ ሃገር እያ ዝነበረት። ኣብ ከባቢ እቲ መስፍናዊ ስርዓት ኣብ ዘኽትመሉ ግዜ ዝነበረ ናይ ትምህርቲ ደረጃ ምስ እነገናዘብ ኣብ መፋረቂ ስሳታት ካብ ቤት ትምህርቲ ክኣትዉ እትጽበዮም ቈልዑ ንኽኣትዉ ዝተመዝገቡ ቁፅሮም 3.3 ካብ 100 ዘይበዝሕ ነበረ። ኮታ ብዅሉ መዳያት ብጥዕና፣ ብህንፀት መንገዲ፣ ብሕርሻ ብዙሕ ዓወታት ዘይመዝገበት ብባህልን ብሕሉፍ ታሪኽን ተወጢሩ ጽገና ንምክያድ ጸማም እዝኒ ዝሃበት ሃገር እያ ነይራ። ብኣንጻሩ እዚ ተጋድሎ ሓርነት ትግራይ ፌቶራርነት ዝተወደበ ሓዱሽ ስርዓት ኢትዮጵያውያን ካብ ዝተጸበይዎ ሃገራዊ ዕቤት ንላዕሊ ዘበርከተሎም። በዘን ዘመሓደረለን ርብዒ ዘመን እቲ መንግስቲ ግዙፋት ማይ ዝዕቅቡ ግድባት ድዩ ዘይሰርሐ? ካብ 1991 ዝነበረ 20,000 ኪሎ ሜትር መንገዲ ርሕቐቱ ናብ 150,000 ኪሎ ሜትር ድዩ ክብ ዘየበለ? ካብ 3 ዩኒቨርሲቲ ናብ 45 ድዩ ዘየደየበ? ነቲ ክንድኡ ዝኣክል ብብሕቲ ዝዋፈሩ ናይ ትምህርቲ ተቋማት ከይወሰኽካ ኣብ ነፍሲ ወከፍ ክልላት ንዓለም ለኸ ዝዳረጉ ዕስራታት መዕረፎ ነፈርቲ ድዩ ዘይሃነፀ? ትግራይ እውን ካብ ዝተዘርግሑ መዋቕራትን ዝተረኸበ ጸጋታትን ተጠቃሚት ኮነት። ኣብዚ ሓፂር እዋን ትግራይ ብሕክምና መዳይ ጥራይ 17 ሆስፒታላትን 240 ንኣሽ ሆስፒታላትን ላዕለዋይ ናይ ሕክምና ማእከልን ክትሃንፅ እንከላ 4 ዩኒቨርሲቲ እውን መስረተት። ኣብ 2018 መቐለ ዩኒቨርሲቲ ዝተመዝገበ ቁፅሪ ተምሃራይ ምስ እንድህስስ ካብ 31,000 ዘይንእስ እዩ። ብተወሳኺ ንናይ ውሽጢ ሃገር ጠለብ ዘማልኡን ንደገ ድማ ሰደድ ምህርቲ ዘፍሪ መጠነኛ ፋብሪካታት እውን ኣጥርያ እያ። ከም ብሰላም ኣብ ዓዱ ክነብር ዝተሓረመ ኤርትራ ውልቀ ሰብ በዚ ኣብ ትግራይን መላ ኢትዮጵያን ዝተመዝገበ ንእሽተይ ዓወት ብመንፈስ እንተቐናእኹ ይሕብነኒ ድማ እዩ። ይኹን እምበር ብምኽንያት እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኣወጀ ኩናት ካብ 50 ክሳብ 70 ሚእታዊት ተቋማት ጥዕና ከም ዝፈረሱ እቲ መምህርን ናይ ጠፈር ተመራማርን ሓኪምን ቫክሲን ፈጣርን መራሕ ሃገርን እተፍርየሉ ላዕለዋይ ትምህርታዊ ተቋማት ድማ ካብ ቁሸቶም ንዝተመዛበሉ ብኣሽሓተ ማይት ዝቝፀሩ መጽለሊ ኮይኑ ይርከብ። ደይ መደይ ተባሂሉ ድማ ፋብሪካታት ዓንዩ ገሊኡ ድማ ብሳምቦ ሳምቦ ተጻዒኑ ንሸነኽ ደቡብን ሰሜንን ምጓዓዙ ቀሲሉ ዝልሕኹ ዘሎ ውረታት የመላኽት ኣሎ። ነዚ ሓቅታት እዚ ብምጉዕጻጺ ድማ ሓደሓደ ሰባት ክላ ትምንደበል ኣይትጨነቕ ግዜ በዓሉ ክፈትሐ እዩ ኢሎም ብዕሽሽ ካሓልፍዎ ዝመርፁ። እንተኾነ ግን ወታደራት ኤርትራ ዝፈነውዎ ናይ ህዝቢ ምጽናት ፈተነ ምስ ናይ ጸወታዊ ዓመፅ ኣብ ልዕሊ እናሓጎታቱን ኣብ ዘይበጽሓ ደቂ ኣንስትዮን
بحدقو حدقو زحلف هايكونان كونيل كان اوت محرس مسن خالن انسسا زبيت مبراسنك امنت منتا يغوصر برقص استفتس امو قبنات بمورالا تأيفتي بحقد ما تأيقت مخانوم زتراقاق تأيو نتي هوتو بسلام زمرح زنبر حبرة سب تقراي بيان متى زي بحال متنا قزوف زخونا الشؤل قبل عليو خزن بستعذب حياوي حالا في منقدي بمقرام مخنياتخ انتا يكون يخونيلو انتا توكسة زوكوسا يكونن كم بهام سوون ايغو صرانيو اف هزب تقراي زوردن زورد زولون معات كافت سامو اتزخف محلانيو انتخونا اززلناي اوان كمتي اب عصر تتشعات تخفل زمن زنبرة زمنة چكاتات وي اب عصر اخفل زمن زنبرة زمنة نقستات ايكونن انتاي دعا بقبو اتترقيمون شعو نشعو يتقبر ايتقبر بزي قدس كلن هاقرات زغيرالو ادماساو حقتات سلوزل ايو نزمة سرات بمقبار اسياسن والتهدراتون كوم اون سب مزي ايتوبيا اب مقبايا بيت فردن غقربو اب زقبر قوس قواسات كم عبالا دك سوات راي زيكونا بفلاي كم ايرتراويان بعتوب كن كافولو يقبا نسلام عويان تقارو زقوانو فوم ناتيبا اتي اب كن دق الراناتن وقعما ما تزبها البهيل بتخكلي قلت ايو ناي زوران زرفان كالس عبيناتو دما تستبدل هزبي بإيدوانونو فتحن خرك مزربات ايو ازمالت نتزمك حلو بجه هزب زخوان سراويتو تمحاتينو نقابن انياتات كابز عردلو تحت مريت كابس مرايخون كابس تشقوطلو شنطروتات بخالتا شميزو معنطل تيلوم اب بيت فردن خوربو برقس اتو اسياسم بصوتون بيت فردن خي قربو زقاو موزحات ايرتراويان قوا انتزي هالو نعمت انياتات اب حقي نمقراب اب زقبر وتادراو وفرقن يشاق لميو زي سيناريو زي اب مشيقال حاليفو قمد ناي قارين تخصاب زي چمبتو زقبرمقن نوتوم امنت تسرعات كوينو قالو تقامتي تسرعات كنصوم ايرترا تبهال هاقر فتاري ان مدحاني ان اسياسن بصوتن يوم ايلوم نزعم نونيو كابزي ان ردو انا قرن تلو عدوم كي تورروم كبدوم حقيفوم زحادرو خمزلوي اديام كم تبلو ناي تقراي سراويت قدي هاقروم نخفت سمو زي تخفل عداون اقد دي دوم نخفلو دوم نمتحاس كاب ايرتراويان كتاليا مبرهاتي ايد اليوم نيو برقز ايد اليوم نيو جن كاب سر رمعاتو يو تسعنا الكا كاب ممهلال نقابن انياتات كم حبار روحي وسيركا بخلو مدايات مكلاس يدلي اب قدام زركوبو ايرتراويان نتي اب لعل هزب تقراي استخايدة قهسد دك اسواتن كابو حاليفو دما نتسنتو توم زتحلنا تقبار بسونع خونينو مستقرايم كابو حاليفو دما مس اهزاب ايتوبيا ملكام قربتنا نممسرات كوصعرو من نيوت اتي عفوتولوغي مزول لهزبي ايرترا مخانو كندا ادر تخون ترطر يبلين اب تقراي استفتسامو قهسد دك اسواتن عنواتن منقستاون هزباون تكالاتن نقيزي نقون نقاريفنا اتي بفالولات قجل لهزباو قنبار نفرقي زمن زاكل اب ايرتراوي تادن اببون عخواين شكالاين من اسهين عرقاون كم اون تخالا خالي سانت قوالن استيتن اب عمنت هايمانوتن زي عمنتن علماويان زورة دقفعين مدباس قبن انياتات اب بيت فردي مقراب ناي قدن يخوون هزبي ايرتراز قبوو كحسان دبسن مركابو زراقاقص لما اتوم بحسابن بقبرن زساسيو كاب عبيتوم كساب دكا قطوم عبيت فردي مزغر بوترايو مسوار نعبن هوكتن مويو ام زخونو زمس كورو مرحة شعبية بتراقا قامي عبزول العوو خينات باشحاتا ما ايد زقمت الدم نصحان ايرتراويان افسيسوم كي اخلوم سقاتا تتهاقرون بحسوم اباقينوم يم نمرحة شعبية موت كوح دوميو امبابي تيدرو زايد تيدر ديفورا